السلام علیکم ناظرین، میں تہاݙا میزبان جام حفیظ اللہ کھمبڑا تے تساں ݙیہدے پیو ایچ کے ٹی وی 70۔ تے اڄ اساں واندے بݨیندے پیوں، کݨہیں کوں پاݨی پلیندے پیوں تے خود پلیندے پیوں۔ اڄ تہاکوں ݙکھیندے سے اساں کیویں کماندے سے۔ ناظرین، ہݨ تہاکوں اساں ݙکھیندے سے جو اساں واندا کیویں کھلیندے سے ہک ہتھ نال، کیونکہ اڄ میݙے بھرا ݙوہیں گھر کائنا ہن، او کم تے ڳئے ہوئے ہن، تاں ہیں سانگوں پاݨی جھلݨا ہا، تاں میں خود فیصلہ کیتے کہ میں خود ہی واندا کھلیساں۔ تے میݙے پیارے بھݨیجے شاہ زیب احمد سئیں آکھے، ماما تیݙی میں ویڈیو بݨینداں۔ ہاں تو یا مطابق۔ یا مطابق اڳوں ہٹ۔ ابو ایݙو آ، توں ایݙو آ۔ زیب، توں ایݙو آ بھائی۔ اتھوں کھڑ نا، تیݙی ویڈیو وچ آ بھائی۔ ناظرین۔ ݙٹھے وے سئیں ساݙے پتر شاہ زیب احمد دی تہاکوں کمنٹری کیویں لڳدی ہے؟ اے تساں سݨ تے ساکوں ݙسیسو، جو تہاکوں صحیح لڳے تاں کمنٹ سے ضرور ݙسیسو کہ ساݙے پتر دی کمنٹری کیویں لڳی ہے۔ ناظرین، ساکوں ݙکھیسوں پاݨی ٹکیندے پن، کھݙا ماری نے، کھݙا مار، او بن ٹکے نے، بن ٹک تے پاݨی ہے۔ اساں برسین کوں پاݨی لیسوں، کݨے کوں جو برسین کوں سے۔ ناظرین، تساں میݙے پتر دی کمنٹری سݨ گھدی ہے۔ ہݨ ݙیکھو کہ میں واندا کھول گھدے، ماشاءاللہ ہݨ پاݨی وی چلݨ پئے ڳئے۔ تاں کوشش کیتم کہ جھکا واندا کھولوں، پاݨی نکل ونڄے، برسین جلدی تھی ونڄے۔ تے انشاءاللہ برسین جلدی تھی ویسے، کیونکہ کݨک بھری کھڑی ہے۔ تے تساں بھرا ہک مہربانی کیتی کرو، جے میݙا کماوݨ تہاکوں چنڳا لڳے تاں تساں ہک بھرا مہربانی کریسو، ساݙے ایچ کے ٹی وی 70 کوں سبسکرائب کریسو، گھنٹی دا بٹن ضرور دٻیسو۔ اے ݙیکھو سئیں پاݨی واندا ہویا ݙیکھو، اے پاݨی ہݨ زبردست ویندا پئے، واندا چنڳا کھولیسے تاں پاݨی وی چنڳا ویسے۔ تے تساں ساݙی ڳالھ نی بھلݨی۔ ایچ کے ٹی وی 70 تہاݙا اپݨا چینل ہے، اینکوں سبسکرائب کریسو، گھنٹی دا بٹن ضرور دٻیسوس کہ اے تہاݙا اپݨا چینل تے ہر چیز میں او کوشش کرینداں ݙکھاوݨ دی کہ جیڑھے تے تہاکوں مزہ آوے۔ تے تمام بھرا جیڑھے میݙی ویڈیو ݙیہدو، شکریہ تے مہربانی، جیڑھے کمنٹ کریندو انہاں دی وی مہربانی۔